بلے سارے بلوان دے چاہ بلے ماشاءاللہ بلے بلے سارے نے چاہ ماشاءاللہ ہلو اے بھائی جڑا میرے اچ وجو ہو اے اے ابل پہلوان کیا سارے پہلوان نے 10000 دیا نام دتا اینو میرا کا تاری مار کے پارے پہلوان دے نام اور یہ سنا ہم کا اور تے صابن پہلوان دی کشتی ہو رہی ماجی ہے کشتی نہیں اے 2020 دے کیا بات صابن پہلوان کا سنا ہم پہلوان کیا بات ہے کہ وہ پہلوان ہے شداد اپنی جگہ دے پتر بہ جا اور داؤد خان پٹھان اپنی جگہ دے بہ جا او بھائی بوتل والے پتر بہ جا کے اے کیمرے والے نے پتہ نہیں کی کرنا ساڈے نال اوئے ہوئے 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 صابر پہلوان کشتی کا مقابلہ جاری ہے شاہ کا پتر شاہ جہاں الگ سی وہ فتح کرار پال سی ہائے ہائے لے جی ہائے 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 بار بار بچے دونوں بچے تالی مار تالی مار ہائے ہائے کیا بات ہائے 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 چکر لگنا نہیں لگنا احمد پہلوان دی برسی دا اعلان کر کے ساڈے جیتیاں ساڈے دلاں نوں جیت لیا حاجی جامین پہلوان جنہاں چودھری نشیتا صاحبزادہ واہ بھائی واہ تاری پہلوان ہائے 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 دیکھو دیکھو جڑے باہر کو ہم پھرتے نہیں اینج پھرتے نہیں جنہیں سانے کے چھوڑ کلا پھسے ہوں گے کوئی نہ بھی دفعہ کہہ بھائی جو اپنی جگہ دے ہوئے ہوئے ہائے مٹھو پہلوان نے آجی مٹھو نے اجے کوئی الام نہیں کیتا کیڑا جتیا کیڑا ہائے ہو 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 ہائے ہائے ماچا ہو ہو اوئے ہو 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 ادھروں دیکھی پہلوان نے ہاتھ دے نال ایں کیا کردا واہ پیرا پہلوان نے پنڈے دے وچ پھڑکا پیا ہو گیا نے میں بھی کسے نال جنگ لاواں ماما پہلوان میرا دو نال آ گیا جی کہنا ہائے ہائے اے جاب کر لو آہو ہاں جی اللہ جی وسیم دی پیشانی دی نشاری دی آ ویکھو جنگ ویکھو پی ہوندی جی پاکستان تے ہندوستان دی جنگ پی ہوندی جی اللہ جی گیرا والے نے فتح قرار پایا جی ماشاءاللہ انج ٹرتا پیا جویں مور پہلا پا دے نے ہائے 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 واہ کیا بات لو جی جھومے والے دن بڑا وڈا گجرا والے دنگل ہے میں تو سمجھا سی بلوان درویش ہوتے ہیں اج کل تے بلوان بدماش نے پتہ ہی کی کہتے ہیں اوئے پراٹھ کیا بات ہے سچے یا ماں تے جتے اپنے میں نو مار لیا نا او پہن پا تے جڑے پتہ ہی کی کہتے ہیں اوئے ہائے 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 ہائے
ਕੁਸ਼ਤੀ ਵੇਖੰਦੇ ਕੀ ਕਰਦਾ ਵਸੀਮ ਪਹਿਲਵਾਨ ਤੇ ਪੱਟਾ ਚੌਧਰੀ ਰਸ਼ੀਦ ਵੇਖੋ ਕੀ ਕਰਨ ਲੱਗੇ ਨੇ ਇਹ ਜੰਗ ਹੋਣ ਲੱਗੀ ਏ ਅਕਾੜੇ ਦੀ ਤੇ ਲਾਹੌਰ ਦੀ ਓਏ ਹੋਏ ਲਓ ਜੀ ਕੁਸ਼ਤੀ ਨੂੰ ਫਤਿਹ ਕਰਾਰ ਪਾਇਆ ਜੀ ਸਾਬਰ ਪਹਿਲਵਾਨ ਨੇ ਵਿੱਚ ਵਿੱਚ ਹਜ਼ਾਰਾਂ ਰੁਪਈਏ ਨੇ ਕਾਗਜ਼ ਤੇ ਬੰਦ ਹੋਏ ਹਾਏ ਹਾਏ ਜਿਹੜੇ ਭਲਵਾਨ ਬਾਹਰ ਫਿਰਦੇ ਨੇ ਤਾਂ ਆਪਣੀ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਹਿ ਜਾਣ ਜਿਹੜੇ ਭਲਵਾਨ ਬਾਹਰ ਫਿਰਦੇ ਨੇ ਤਾਂ ਆਪਣੀ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਹਿ ਜਾਣ ਗੇਰਾ ਵਾਲੇ ਪਹਿਲਵਾਨ ਨੇ ਇੱਕ 100 ਰੁਪਈਆ ਮੈਨੂੰ ਇਨਾਮ ਕੱਢਿਆ ਮੈਂ ਉਹਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਨਾ ਇਹ ਬਾਹਰ ਸਾਡੇ ਤੇ ਵੱਡੀਆਂ ਵੱਡੀਆਂ ਛਿੰਝਾਂ ਤੇ ਸਾਡੇ ਨਾਲ ਘੁਲਦਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਨਾ ਗੇਰਾ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਲਾਹੌਰ ਦੇ ਵਿੱਚ ਆਪਣੇ ਨਾਂ ਦੇ ਝੰਡੇ ਗੱਡ ਦਿੱਤੇ ਨੇ ਆ ਕੇ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਇਹ ਥੱਲੇ ਨਿਕਲਿਆ ਤਾਂ ਬਰਾਬਰ ਜੇ ਵੀ ਉਰਲੀ ਕੁਛ ਸੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਕੁਸ਼ਤੀ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਜਾਰੀ ਹੈ ਜਿਹੜੇ ਭਲਵਾਨ ਬਾਹਰ ਫਿਰਦੇ ਨੇ ਆਪਣੀ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਹਿ ਜਾ ਓਏ ਹੋਏ ਓਏ ਹੋਏ ਵਾਹ ਵਾਹ ਸੱਤੇ ਜਮਾ ਬਕਾਲ ਪਹਿਲਵਾਨ ਵਾਹ ਬੱਠਾ ਚਾਚਾ ਬਾਲਾ ਪਹਿਲਵਾਨ ਵਾਹ ਟੈਲੀਫੋਨ ਹਾਏ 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 ਵਾਹ ਟੈਲੀਫੋਨ ਗੁਲਾਬ ਤੋਂ ਲਾਕਡਾਊਨ ਖੁੱਲੇ ਨੇ ਸਾਰੇ ਬਰਤਾਨੀਆ ਚ ਫਿਰ ਹੋ ਗਏ ਲਾਕਡਾਊਨ ਲਾਹੌਰ ਚ ਖੁੱਲ ਗਏ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਗੁਜਰਾਂ ਨੇ ਕੱਲ ਬੜਾ ਮਠਾ ਕੋਲਾ ਪਹਿਲਵਾਨ ਗੁਜਰਾਂ ਵਾਲੇ ਮਹਿਮਾਨੇ ਖਸੂਸੀ ਜਾ ਰਹੇ ਹਨ ਇਦਨਾਨ ਪਹਿਲਵਾਨ ਟੈਰਾਂ ਵਾਲਾ ਉਹਦੀ ਦਾਵਤ ਤੇ ਬਹੁਤ ਵੱਡਾ ਫੰਕਸ਼ਨ ਉੱਥੇ ਜਿਹਨੇ ਜਾਣਾ ਉਹ ਜਾ ਸਕਦਾ ਕਾਲਾ ਪਹਿਲਵਾਨ ਮਹਿਮਾਨੇ ਖਸੂਸੀ ਬੈਠ ਜਾਓ ਜੀ ਬੈਠ ਜਾਓ ਭਾਈ ਜਾਨ ਬੈਠ ਜਾਓ ਚੌਧਰੀ ਰਸ਼ੀਦ ਸ਼ੁਕਰੀਆ ਸੌ ਸ਼ਰੀਰ ਦਾ ਮਾਲਕ ਜਿਹੜਾ ਵੇਚਣ ਕੇ ਸਾਰਿਆਂ ਦੀ ਮਿਹਨਤ ਕਰਦਾ ਪਿਆ ਆਰਾਮ ਨਾਲ ਬਹਿ ਜਾਓ ਬਹਿ ਜਾਓ ਖੁਦਾ ਨੂੰ ਨਾ ਗਰ ਕਰੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਾਲਾ ਪਹਿਲਵਾਨ ਗੁਜਰਾਂ ਵਾਲੇ ਜਾਏਗਾ ਦਨਾਨ ਪਹਿਲਵਾਨ ਟੈਰਾਂ ਵਾਲੇ ਦੀ ਫੈਕਸ਼ਨ ਤੇ ਲੈ ਜਾ ਲੈ ਜਾ